السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں صبح، من مہلکہ بلوچ دل جولانک ءَ چہ شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوبی بندات چہ وشیاں چہ بوتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ اے سوب بندات ءَ چہ وشیں حیالاں چہ، وشیں موڈاں چہ ایشی بندات بکن۔ گلی چاروکاں، انچو کہ ما وتی زندگی ءَ ما ہمیشہ گوشاں کہ زندگی توکا مثبت روگ، مطلب زندگی ءَ را مثبت کنگے، اور زندگی ءَ را مثبت کنگے مطلب کہ ہمکر تک تو زندگے، ہمکر تک تو وتی زندگی ءَ را وشحال کنے۔ شکر گزاری ءِ سجنا چہ مزنیں فائدہ کہ اللہ پاک ءَ مئے سرا فرض کتا کہ ہر حال ءَ مارا شکر گزاری کنگی ایں۔ اگر ما خدا ءِ سرا ایمان کاری ایں، اگر ما رب ءِ سرا ایمان کاری ایں، اگر ما قرآن شریف ءِ سرا ایمان کاری، روز آخرت ءِ سرا ایمان کاری، بے شک ما مسلمان ایں اور ای شیانی سرا ایمان کارگ مئے سرا فرض ایں۔ اور تا ہما وہدے تک کہ ما ایشانی سرا ایمان نیاری، ما مسلمان بیت نہ کنیں۔ تو اللہ پاک ءِ حکم ءَ یا ہدایت بگوشے، حکم بھی بگوشے کہ اللہ پاک ءَ حکم داتا کہ شکر گزاری بکنے، چاہے اللہ پاک ہر صورت حالی بیتا۔ اللہ پاک شمئے امتحانا ضرور گیری، مالاں چی، دولتاں چی، اولاداں چی، اولاداں چی بھی اللہ پاک انسان ءِ امتحانا گیری۔ امتحان بعض اوقات گوشن کہ اولاداں چی چون امتحانا گیری، یعنی کہ اولاد جب مارا استی اور ما خوش اللہ چی، لیکن اولاد را کسانی بیماری، کسانی مسئلہ و جیڑہ، کسانی آئی مطلب، مئے اولاد دنیا چی روان تو ما اللہ کرا شکایت نہ، بلکہ ما اللہ را یک باز مزنیں لہجہ توکا ما شور کنگا لگی، جبکہ ہرچ زندے صرف اور صرف خدائے گی۔ آئیے ماراں چی کوئی تعلق نیستی، چاہے ما آئیے وتی بطناں چی پیداک کنیں، چاہے ما آئیے را دوست داری یا مئے واسطہ باز خاصیں شخصے یا خاصیں مخلوقے، چاہے جانور بی، انسان بی، لیکن آئیاں چہ مارا را ہچ تعلق نہیں۔ ما وتی زندگی، وتی جرنی، وتی سفرا پورا کنگا اتکگیں، آ وتی زندگی، وتی جرنی، وتی سفرا پورا کنگا اتکا۔ نی لاتینانی سفر جلدی کٹی، لاتینانی سفر دیراں چہ کٹی، لاتے مات پت حیاتاں چکانی دیماں چی دنیا چی رواں، اللہ پاک آیانا صبر بداں۔ اور لاتی چک حیاتاں اور آیانا ضرورت مات پتانی، آیانی شیلٹرانی، آیانی گارجینانی، آیانی یک شفقت دستے۔ لیکن انگا ہم یتیم و مسکین بئی دنیا گوازینا، بلے کہ دنیا گوازینا۔ انچی بازی مثال ہم ایکرا کہ اللہ، کہ ما اگر بچاری کہ آ یتیم مسکین بیتگانی سرا کوئی دست نہ بیتا، لیکن انگا ہم آئی زندگی، آیانا وتی زندگی توکا وترا کامیاب کتا، سوبمند کتا، پیش داشتا۔ اور اللہ پاک ہمے ہبرا کہ یتیم مسکینانی واسطہ گوشی کہ اشانی سرا دست ایر بکنے اور اشانی مال و زراں، اگر اشانی مات پتا اشانی واسطہ مال و زر یل داتا اور شما کفالت کنوکے، یعنی کہ شما اشانی مسترے یا شما چاچا ئے، شما اشانی، یا شما ماما ئے اشانی، اشانی مال و زراں ورگ یک انچیں حرامیں کارے کہ اے مال و زر انسان ءَ را تا حیات نہ، بلکہ مرگ ءِ رند ہم آیانی جان ءِ سرا اشانی حق نہ کٹاں کہ آیانا یتیمانی مال و زر وارتا۔ ہمے ہبرا اللہ پاک انصاف ءِ گپ کا اور یتیمانی گوما نکاح کنگ، یعنی کہ یتیمی جنکے گوما اگر آیانی حقوق ءَ پورا نہ کنے تو آیانی گوما نکاح مکنتاں کہ تاکہ شما وتی سرا ظلم مکنی۔ سورہ بقرہ ہمے ہبرا لکھتا کہ منا کدی کدی لگی اے آیاتا جب من واناں تو منا کدی کدی اے لگی کہ یتیمانی، یتیم جنکانی جو آیانی سرا سرپرست نیست، آیانی حق باز وسیع ایں۔ اللہ پاک آیانا باز یک پروٹیکشن توکا ایر کتا۔ اور آیانا جب تک، مطلب، انچو بی نا کہ مئے کانسیپٹ ہمشی کہ بعض اوقات بعض کاسٹانی توکا اگر یتیمی جنکے زیراں تو آئی سرا ظلم اے صورت حالا کنگا لگا کہ اشی دیم پشتا کس نہیں، اے آخرکار مئے ماراں چی نہ روتی۔ انچی بازی مثال مئے کرا بھی ہستی کہ ہما جنکانی مات پت یا تو نزور آں یا تو صاحب حیثیت نہ آں، آئی ایک اوقات نہیں کہ وتی لوگا برو، یا آئی دنیا توکا حیات نہ آں، آ جنکانی سرا انچو ظلم بی جوڑگا کہ آ انسان ذات نہ آں۔ اور پدا آ جنک باغی جوڑ بی بی، چیزے بگوشی تو آئی سرا انگا ملامت بی کہ جنکا وتی دپ چیا پچ کتا۔ تو گلی چاروکا مارا نا انسان بنگ ضروری۔ اگر مئے لوگا یک یتیمے ہستی اور اگر ما زانی کہ آئی دیم پشت نیستی تو آئی زیادہ خوش ایر کنگ مئے واسطہ یک رحمتے و نعمتے گپے۔ بعض اوقات ما یک یتیمیں مردمے وتی لوگا بھی کاری، یعنی کہ یک نشاری طور پہ کاری، یک اولادے طور پہ کاری، یا مئے لوگے نشاری یا بچکانی اولاداں، یا مئے وتی نشاری، یا مئے لوگ یک جنکے کہ آئی سی آروس کتا اتکا مئے لوگا اور آئی دیم پشتا کس نہیں، تو آئی مینٹل ہیلتھ ءِ خیال ایر کنگ، آئی را خوش ایر کنگ، آئی را گیش خوش ایر کنگ بنسبت ایشی ءِ اے یک مردمی پہلا چہ سرپرست موجود بہ باں، بلے آئی ءَ گیش خوش ایر کنگ اللہ پاک ءِ رحمت ءَ لوگا ریچی۔ اور خاص کر، خاص کر، خاص کر انچو کہ ما گپ کنگائیں اے دنیا ءِ اڑ و جنجالیانی، تو یاد بدارے، یک لوگی توکا اگر برات اور برات جنگ کناں، برات اور براتانی جنگانی کوئی مزنی وجہ نہ بی، ایشانی وجہ ہمشی کہ فیملی، ایشانی جنگ باز بی، ہمے برات بیتگاں، فیملی انچی پیسرا ہمے برات یکے تالے توکا ورگ وارتا، فیملی رند ہمے براتا جو یک دومی انچی انچو جتایاں کہ جڑگا یک دومی را پجا نیاراں۔ تو یاد بدارے ہما لوگا کہ برات برات جنگ کناں، یعنی کہ اونے رشتہ انت توکا درار پیدا بی، آ لوگے توکا چی برکت روتے۔ آ لوگے توکا کفالت کم بیگا لگی، آ لوگے توکا روزی کم آئیگا لگی، آ لوگے توکا پریشانی زیادہ بیگا لگی، آ لوگے توکا اڑ و جنجالی زیادہ بیگا لگی۔ اے دنیا لہتے اصول ہم جو کہ مارا را فالو کنگی ہیں، چاہے ما جانور میں بچارے وتی کمیونٹی ہے، پورا حفاظت کا، انچو کہ ما وتی لوگے، وہدے کہ لوگے ماحولے حفاظت کنگ مئے سرا فرض ہے۔ اور خاص کر اگر شما براتے، شما گوارے، شما لوگا یک یتیمے، شما آیانی یک دومی را خوش کنگ ہی یک خدا رحمت یا لوگا رچی۔ ما ہما لوگا نا باز، باز بہترین خوشحالی توکا دیتا۔ چاہے آئین کا دنیاوی مال و زر بہ بی، چاہے مہ بی، بلے بہترین خوشحالی توکا دیتا ہما لوگے توکا وتیگی اور یک انچیں ماحول موجود ہیں کہ آ لوگے توکا خوش باش، یعنی کہ یک دومی خوش ایر کنگے اور یک دومی خیال کنگے یک رجحانے۔ تو خیر، اے کسانیں بندات ءَ مئے مراگش ءَ، مرچی مئے مراگش وش روگی اے، پرچا کہ مرچی مئے کرا لہتے سنگر گشندہ ہم اتکگاں۔ تو مراگش ءَ ما دیما بریں، بلے ایشاں چہ منی خیال ءَ بزیری کسانیں بریکے پدا ساڑی بہ بیں، مئے گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں، بریک رند، بریک انچ ساری انچو کہ ما گپا اتاں کہ مرچی مئے ما خاصیں مہمان، خاصیں مہمان ہمشی کہ وش بہاری۔ اور دومی ہبر ہمشی کہ منارا سک انٹرٹین کا جب بھی کہتی اور منی فرینڈ بھی، ما یک میڈیا فرینڈ بنتی اور منی ویڈیو انچی بے وقوفانہ اے شنگ کاں کہ مردم پدا منی آئیڈیا کایا منارا ہبر دئیگا لگاں۔ اور اے یکے مردمے، I mean, شیشے not other than، پتہ نہیں چی، ایشی بھی شنگ بکنے، برو ما شمار دگہ ویڈیو ادا۔ مئے گما ہمراہ داری کنگے ڈی جے زید۔ ڈی جے جب بھی تو کائے من ہمیں پیم ترا انٹرو کنے۔ ڈی جے زید۔ اے تو چون یاد لگی؟ کتا ماشاءاللہ، باز زبردست۔ اور سجینا چہ پیسرا ما اہل بلوچانا سلام پیش کنا۔ ما اتکگو وشا اور منا باز مزہ پیدا کی اور درستانی بارے وفا وفا ترا گوشان کنا شروع کا۔ درستانی بارے سج میتگی بارے گوشے؟ ہاں، میتگی بارے جو۔ اچھا، دگہ مئے گما ڈی جے زید انچی ہٹ کے دگہ بھی یک مئے گما گیسٹ ہمراہ داری کنگے، آہاں ہمیں شعبہ ہے اور آئیے، من کہ فرسٹ ٹائم یا سیکنڈ ٹائم نزاناں، بلے ہمشی کہ من فرسٹ ٹائم گندگانی یا من ایشی شکل جانا پہچانا لگی، بلکہ نا ما کمک میلے میں ملتگی پیسرا، تو مئے گما ابوبکر ہم ہمراہ داری کنگی۔ چون ہے ابوبکر؟ وش جوڑ برابر۔ ویلکم کنی ترا۔ ما جیسے سجنا چہ پیسرا سجے تی بلوچانا سلام پیش کنا۔ وعلیکم۔ السلام علیکم۔ اور جستے منی نام ابوبکر ہے۔ ما اے شوئے توکا ڈی جے زید ءَ جستے منا یارتا۔ ڈی جے زید لہذا اے لوٹگ لوٹگ ہے کہ جستے تو بھی دیما بڑھ اور نیو سونگ ہے توکا جستے منا ماڈلنگ ہے، جستے اچھا، اپنی ماڈلنگ۔ ڈی جے ہما مردمانا کاری جو فرسٹ مرتبہ کایا۔ یہ چچو بار ڈائلاگ گوشتا۔ پاکستان ہے بلوچانی مہیش بھٹ ہے۔ اچھا، مہیش بھٹ۔ ڈی جے زید ہے آنے۔ موتی لوگے نوکے بھٹ۔ نوکے سونگ ہے ماڈل۔ او، اچھا، لگگا ہمیں ماڈل، بل منگو زنا سنگر ہی منی کشا نشتا واللہ۔ نہ، یہ سنگنگ ہے توکا بھی زید بھائی منا جستے دیما کارگے۔ چیا؟ شی بس تو بیا دیما سنگنگ بھی تو بکا۔ سنگنگ چی، ریپ سنگنگ؟ نہ، نہ۔ انچی نارمل سنگنگ۔ نارمل۔ یعنی کہ تو ایشی را سپورٹ میش اپ سانگ، جی ہاں۔ جیسے کہ ایشی را شوق ہے؟ جی ہاں۔ جی ہاں۔ یعنی کہ ترا شوق ہے، ترا شوق سپورٹ ہستے۔ کنگی۔ یہ ڈی جے ویسے ایک کرم داتا ہی بلوچانی۔ کرم داتا چیا؟ اے نوکی نوکی نسل ءَ را، نوکی نوکی یوتھ ءَ را دیما کاری۔ کدی اگر جنکی وتی فیس ءَ پیش داشتہ کہ شری ہمشی کہ بھئی اشی نقاب ءَ مبیا، کوئی مسئلہ نہیں۔ حالانکہ اے چیز میڈیا ءِ توکا بالکل سپورٹ نہ کنا، اور ظاہر ہے، یک انسانی وتی پیسہ خرچ کنگے یا کہ اسپانسر کنگے یا لوٹی کہ جنک اگر ماڈل بہ بی تو وتی پورے فیس ایک مہ بیتی، باڈی اسٹرکچر ایک مہ بیتی، بلے ڈی جے زیتے ہمیں شرے کہ ڈی جے چیا تو ایک دل صاف ہے چیا؟ دل صاف ہمیں وجہ ہیں، چیا کہ ما درو وقت حالات دیستگاں۔ جو منی گنا بوتا، ما لوٹاں کہ ہر کسی گنا مہ بی۔ جیسے کہ من یک چیزے حاصل کنگے واسطہ منا یک ماہ لگتا۔ ما لوٹاں کہ اگر منی توکا یک چیزے ہستے نا، تو ما یہ دو روچے توکا یہ بدیاں۔ ڈائریکٹ آئی تک چیا محنت اور وقت زیادہ مہ لگی، زیادہ وقت لگائے نہیں تو یہ چہ پیسر تر ایک کہتے۔ تو ما ہمیں لوٹنا کہ ہم مردم منا چی ہمچو بھی، ما یہ ہمچو فیض کت کنا، یہ واسطہ ہمچو کار کت کنا، چیا یہ اللہ طرفا چی یک بس دلے توکا رحم، محبت، پیار درستانی استعمال۔ میں نے شوق ہی تو آئینا ایک رائے پیش دارے کہ یہ رائے۔ اور ڈی جے ماشاءاللہ سے سوشل میڈیا توکا بھی مشہور ہی، تو آئینا من کرے سوشل میڈیا بھی باز سپورٹ کنے۔ جی ہاں۔ منی ہرچ ویڈیو ہی بنائی نہیں۔ لیکن من تئی یک ویڈیو بنائیں۔ آئی توکا تو واضح گوشت کہ منی جن 15 سیکنڈ واسطہ کوئی ویڈیوز نہ بنائیں۔ اچھا۔ اور آئی ٹوٹل 3، 4 ماہ گوست من چو ٹک ٹاک آن کنا، سجینا چہ پیسرا فور you, ماشاءاللہ۔ ما چاراں پدا من تئی آئیڈیا وزٹ کو، ما چاراں۔ ما گو بس سیت کو میدان۔ نو من اے سوال جواب لوٹاں تئی کرا۔ اے ویڈیو شنگ بکو۔ اے سوال جواب من ہما ٹیمی پروگرام آتکگی تا، ایشی چہ پیسرا من ٹک ٹاک I D بنائینتگا، من ٹک ٹاک بھی بنائینتگا۔ منی گوشگ ءِ مقصد ہمشہ کہ ٹک ٹاک ءَ ہمکرا محنت بکناں، ایکا فالوورز نہ آں، اور منا واک نہ کن، منا واک نہ کن، 15 سیکنڈ ءِ واسطہ وترا تیار بکناں، پدا میک اپ بکناں، پدا ریڈی بباں، پدا رو ویڈیو جوڑ بکناں، پدا یہ شنگ بکناں، منا واک نہ کن۔ اچھا، جسٹ نو چو واک نہ، نہ، واک نہ کن اور نہ بنائینگے توکا چکا فرق ہے؟ واک نہ کن۔ انی نی من واک کن، نی من دل من جب بھی واک بکن۔ اچھا، یعنی نو کار مار نیستیں۔ بور بے ٹک ٹاک بنانے، انچو شکل اٹھے۔ انچو بگوش نا۔ الحمدللہ ڈی جے زید اکا 10 سال یا 8 سال ما کار ہیں اور ما بغیر کار کدی زندگی لوگاں نہ نشتگا۔ منی عمر 10 سال ہیں، متر منا چی تو خبر؟ انگا پیدا نہ بیتگے، تئی انگا ما نوکی لسٹ توکا نام ہی۔ لیکن من ترا گوشاں نا، منا جو تئی پروگرام مزہ کہتے نا، کاش کر من لوگا چی درکا ہے نا، درستانا رایا جست بکا، ما کو من انو مقابلہ بھی۔ بلے ترا وے خبری گوشاں، تو جو منی اے ویڈیو تو شنگ کو، یکی تو منا چون پتہ چلے، اچھا منا معلوم بھی نہیں کہ میں گوشتا، یکی منا پتہ چلے، منی لوگ مردمی منا پیش داشت، اے تئی آواز نہیں، یک بچکی ءَ باز زبردست، باز زبردست طریقے ءَ لپ سنک کت۔ منا باز دوست بیت۔ آئی انچو من کندے کندے، کوئی منی آواز من کدی گوشتا۔ نی من اے چیزے شواس کنگا لگتا۔ اے زید آئیڈیا ہی من ویڈیو ملے، اچھا منی گوشگا ہیں کہ بھائی من تو ٹک ٹاک من واک نہ کنا۔ آئی رند نی من ٹک ٹاک بنائینگ شروع کو۔ بس تکبر انسان ءَ را گرا من بھی گتے۔ من بنائینگ کے شروع کو۔ ازا یک جنکی کائے گی، تو وا گوشتا، تو ایک جنک نہ باری چی منی ما مسئلہ ہے۔ اما ما شما چی باز مزنا، منی شمے مقابلہ نیستی۔ اچھا، ازا یکی کائے گی، تو وا گوشتا، ڈی جے زید زنا من ایشی پروگرام اور چیزیں پتھر پہ لکیر ہے۔ منی دلی نہیں۔ منا تکبر گت نہ کن۔ اچھا، منا سجینا چی زیادہ یقین کنے بچے کے ایکٹنگ اس طرح مزہ آیا۔ تئی چو ماشاءاللہ پورا تئی اسٹائل کنتے نا۔ کاش آ ویڈیو مرچی بچار ہمے بچک دیتا کئی باری من نام نظر، لیکن ایشی ویڈیو دوست با۔ لیکن یقین کنے ما چارا کوشش ہوا کنا کہ پبلک آ ویڈیو پیش ڈالنا، شاید بریک وغیرہ شدے تو آ ویڈیو لازم ما کارا اور ملکہ ویڈیو بیچاری بنائنتا چو ملکہ ویڈیو۔ ویڈیو بہت زبردست ہے اور دیکھے لازم۔ دیکھے لازم۔ ڈی جے زید آئیڈیا بروے، منی ہما عہدہ بیچارے کہ من گوشتا کہ من ٹک ٹاک یوز نہ کناں، بلے آئی رند من ڈائریکٹ ٹک ٹاک فیس بک آتکاں اور من شری شری ویڈیو جوڑ کو، چوش بھی نہ۔ ای مری ابوبکر کرم بروے۔ ابوبکر، تو وتی ماڈلنگ بندات اشی ما کتا، اشی ما کہ ڈی جے زید ما کتا، شر میں اشی گوشت نکنی بھائی، ڈی جے زید۔ امشی وت، امشی کو۔ اچھا، اشی ہستے، تو چاہے اکبر ہوئے، امشی چاہے اشی۔ ما فرینڈلی ہے نا۔ ہاں، ہاں، کتاب کپت میں۔ ہاں، بگو۔ آؤ، ڈی جے زید آ، جیسے منی علاقہ ہے کہ بھی جو ہستے، منا باز سلام دعائی بھی ہستے، اور ڈی جے زید آ منا دستا بھی باز برا کہ جو ہستے شرے شرے گد گورا کاں، جو ہستے مطلب تو وتی توکا ایک ماڈل ہی ہے۔ بس آؤ، مطلب منی تی پہلا شوق ہے۔ ایکسپیرینس ویسے من فرسٹ ٹائم من یاد ہے، من کیمرہ تی مات کا، منا تو جیسے لکوا ہے کہ من لرزگا لگے تھا نا۔ آؤ۔ تئی پہلا ایکشن چونا کیمرہ دیما، یعنی کہ ظاہر ہے بری یک انسانی تئی واسطہ ہی درد کا ڈنا۔ آؤ، صحیح ہے بھائی۔ سچین آؤٹ ڈور تئی واسطہ درد کا۔ اور تو اودا چی فیل کو تو یک ریسپانسبلٹی بھی نا، ذمہ داری بھی اب بارے ما چون کنا، بارے ما چون کنا۔ تو ہمے فیلنگز ہم گو۔ اناں ما وت بھی ما گو نبی ما جستے زندگی ءَ جستے کدی بھی جستے چو نیوز آنی توکا نہ کتا، منی جستے ویڈیو آنی توکا نیاتگو۔ ڈی جے زید ءَ گو اناں مسئلہ نے، ما جستے تئی گونو ما ترا وت گائیڈ کناں۔ اور اودا جو آ مردمے آ بھی جستے ترا جستے کوئی انچے آ سوال دست نہ کا جو تو پریشان بہ بے۔ لہذا اچھا، ادے گوشگے؟ ویڈیوز ہے، ابرے کہ دیمترا جو تئی ویڈیوز کے تو آئی کا ماڈلنگ۔ اچھا۔ ادا و من دمو اچ مر کنفیوز بے گنے نا۔ نی ولا بس ڈی جے زید وت منا گائیڈ کنگے نا۔ گوشی ما تئی گونے آ۔ اچھا، ایشی پہلا چی کنفیوز بیتا؟ اچھا، منی یک سانگ پیدا کی، یک بہترین سنگر ساجد ولی ہے گونا۔ ارے واہ۔ یک ٹاپ سانگ انی جو ما بنائینتا، بالکل ریڈی ہے۔ شاید ما اوشکنائت بھی پبلک آ، تو آئیے توکا یک اسٹوری۔ تو ریپ کن گئے، آ سنگنگ کن گئے؟ اور آ سانگ ماشاءاللہ ہٹ چلتا، آ سانگ دوبارہ میں آڑتے گئے۔ اور آ مارکیٹ آ کے ماشاءاللہ پدا بھی نام کمائے۔ مارا کمو ہنٹ بیتے کجام سانگ؟ ہے، نہ، نہ، گوشت کت نہ کنا۔ تئی چینل آ جو بھی بگوشا لوگا پیسرا پجی منی ابے بھی خبر پڑی منی بچکا ہے کتا۔ تو جائز تو منی ابرا اشکن۔ اچھا، میں ایک طرح ابرا اشنا۔ آئیے توکا ایک اسٹوری میں مان کتا ایک جنکے نا۔ جیسے کہ ٹاپک اشی، منی گروگا کئے منا کندینی، مزار بیاں کئے منینی، در ملک گوات انچو وشیں، ترا دوست کجا نی، ڈی جے بی مترئے گواتا ترا بدل کتا، تو دستے منا چو یل کتا، دزگوارے عقلا تو کپتے، وتی ڈی جے دلا چے تو در کتا۔ واہ، زبردست۔ سمجھو، آئی ءِ جو اسٹوری ہمیشی کہ برائے وقت، برائے حالات تو ہرچ مردم ءِ سرا کیت۔ لیکن جب آئی ءَ آفر ملے، ہر ڈنا درد کشو، آئی ءَ تی غریبی پشتا نچات کہ بڑی محبت، چی چی نہ بوتا۔ آ اسٹوری ما جوڑ کتا۔ یہ اسٹوری توکا یہ چیز ما مان کتا کہ منی گنا بیگا چی، آئی ءَ روگ درکائے گا، پر ویڈیوز ما ہمیں ٹائپ بنائینتا کہ کمرہ توکا بندوں، شیشے کا بچا یہ پرانے یاد، یہ پک وغیرہ۔ مطلب ہمچو کہ پہلے حالات اور رندے حالات احساس۔ انو لاسٹ پر اشی ما یہ کتا نا، ہاں منا کال کرنے، من کرا اچو ٹائم نیست کہ من یہ جواب اچھا، یہ حقیقتاً بھی بیتے، ڈی جے اگر تو بیچارے، یہ اسٹوری بیتے۔ اچھا، پدا اتکا، ہاں، پاکستان پجتا، منی کانٹیکٹ کرنے، منی کانٹیکٹ مطلوبہ نمبر سے جواب موصول نہیں۔ اچھا، ڈی جے ما بیتے اسٹوری، میں شمارا یہ بھی بخشا۔ ٹھیک ہے۔ وت یک رندے میں پروگرام ءَ برکھاں۔ تئی وہ منی ہر چبرے نا ترا چ پورا حفظ ءَ یاد ہم۔ ما وہ ظاہر ہے ابری بابا دا نشتگاں چیا، ما شمے یک یک پوائنٹ گرگے واسطہ نشتگاں۔ تو جو منی یک یک ویڈیو شنگ کنے نا، من بھی یک یک پوائنٹ دماغ ءَ تو بھی منے یک رندے جھکے گا نہیں۔ جھکے گا نہیں۔ ویسے ڈی جے انی بچے وہ ریپ ءِ نوکی نوکی صورت بھی گندگی۔ ما پیسرا ریپ اشی نہ کتا کسیا۔ یہ انگریزانی یک ایجادے جو بیت، بلے باز کم مردم ءَ ریپ اش کتا۔ ہما ٹائم ءَ مائیکل جیکسن ءِ دور بھی بیتا، ریپ بیتا۔ ہما ٹائم ءَ بھی مردم ءَ کمو فاسٹ فاسٹ گانا جتا۔ رندا ریپ ءِ رجحان اتک، پہلا ہالی ووڈ ءَ، رندا بالی ووڈ ءَ، نی پاکستان ءَ بھی اتکا۔ بلے انی من دو سے انچو ریپ اش کنگا کہ چمانی چہ یک اندازے ابر کنے، زور زور انچے ریپ کنے، اسپیڈ بھی زبانے توکا استی۔ خاص کر ایک انچے شاعری جو ترا اسپیڈ ءَ گوشگی سمجھو۔ بلے انی ما انڈیا میں یک چینلی بری کجا میں ما آئی توکا من چو کلپس کاینتی۔ اچھا، یہ تو شاید کوئی فیمیل ہے چارتا۔ او، مطلب، یہ ریپ ہی چینج۔ اچھا، میں یہ بارے بھی جوس کن گیا کہ شما چیئے کہ شما یہ فیلڈ توکا۔ اچھا، جسٹ یہ ویڈیوز جو ہستے نا، ہاں، یہ بنائیں تا ریپ سانگ، لیکن یہ تو فیضا چی بچا جیسے کہ ایک انجوائمنٹ یہ بنائیں تا، اور یہ بالکل چینجنگ آتا ریپ ہے تو، یعنی ریپ یہ اور آسانی کو تا مردم ہے تو کہ تو دی الفاظا نہیں ہونا، کوئی چیز جوائنٹ کت کنے۔ اسٹوری لائن ہی گوشگی سمجھو۔ اور شر بھی لگ گئی۔ اور شر بھی لگ گئی۔ اور ہاں، مردم مرچی جیسے کہ یہ جو ویڈیو درت کا، ہاں، مردم مرچا کسی کانٹیکٹ ہے تو کنے آئے گا، یہ ہمچو جیسے کہ اچو آفر مل رہتا ہے یہ۔ یہ تو سوشل میڈیا کمال ہے۔ ادان چی یک چٹکی طرح برزا با۔ انی دورا کسی مکشی کہ کسی کسی انچے کمے گولی چارو کچے کہ انی دورا کئے کجا رو کسی را معلوم نہیں۔ وا وقتی بیتا جب انسان محنت کتا۔ اما ابر ہمودا کہا کہ 15 سیکنڈ تو کدی کہا کہ ختم بے گئے۔ 15 سیکنڈ ویڈیو مردم کجا چے کجا بر۔ کجا بر گئی تو تو بچا۔ بچا 15 سیکنڈ والا جو الفاظ کشتا نا منی دل تو کا بار تھک بے گئے۔ 15 سیکنڈ قیمتی بے۔ انہاں بچا من ادھر چا من را پدا ٹوکی داتی۔ من پہلا گو چی پہلا منی ہبرے مفہوم ءَ بہ سمجھے۔ من گو کہ شمارا سلام ایں کہ 15 سیکنڈ ءِ واسطہ مطلب دومی صورت ءَ بچارے، شی دومی پکچر ءَ، شی دومی سٹوری ءَ بچارے۔ اچھا، پردہ ءِ پشتا۔ شمارا سلام ایں کہ شما 15 سیکنڈ ءِ واسطہ کم محنت کنے، منا واک نہ کن۔ 15 سیکنڈ ءِ واسطہ برو میک اپ بکن، ظاہری بری من اے بھی گو کہ من جنکی آں، من اور چوش میک اپ بغیر اور ماشاءاللہ، جیسے کہ تئی پیمیں من وترا کسانی ءَ چہ گندگو کایگو، تئی پیمیں ماشاءاللہ کس تیار بھی نہ بی۔ چاروکاں ایشی وتی چینل ءِ توکا مئے پرانے یک ویڈیو بھی، اودا ایشی ءَ بچار، اودا منا بچار، اور ضرور بچار۔ اے جو کسانی کسانی گوشگی ضرور بچار۔ من انی ماشاءاللہ زنڈ بیتگاں، منا معلوم بی، من صحت مند آں، منا معلوم بی ایشی چہ پیسرا کہ من وش آتکگاں، من ایشی زیادہ زنڈ بیتگاں، مردم بلکہ بھی من دوست بیتگاں۔ بلے آ ویڈیو تو ڈی جے ءَ بچارے، منا را ضرور بچارے۔ منا وش ما چارے بچا، منا شیرے بوتل خون بوتا، من وش آتکگوں۔ اچھا، اے چا لگی کسانو کے۔ اچھا، ما کسان نہ ہوں۔ 1970 پیداک بیتگا، تئی عمر منا ختم ہے۔ 10 سال، 18 ماہ، 19 گھنٹہ چالو ہے۔ چالو ہے نا؟ اور یہ کیا آرتا بھائی کسانی نونو کہ میں دیما ایر کتا؟ ابو بکر، تو من ابو کوئی ڈی جے زید ریکارڈنگ ہے تو کا، شوٹنگ ہے تو کا بھی شما انچو تفریح تفریح تو کا شوٹنگ کرے نا کہ نا، شوٹنگ ہے تو کا اینگری ینگ مین ہے۔ شوٹنگ ءِ توکا بھی جستے تفریح کنتے زید بھائی۔ چیئے زید تو مردم اچھا، اگر اش کنا، بچا مردم نا جب ہیلدی صحت، یعنی خوش خوش بھی نا تو یہ چے کوئی کارے وہ ہیلدی صحت تو منا دیت کو، ہاں۔ من انو خبر نہیں تو ڈبہ والے شیر ورے، اصل ابر۔ ایشی بنڈی جا ویسے۔ اچھا نا، تو اصل ابر اشی نا، خوش رو، خوش مزاج۔ ہرچ کارے کنے نا، سجنا چہ پیسرا دیمے مردمے فیلنگز ءَ بچا۔ یہ انو کسے لوگا چہ ٹینشن ءِ توکا، پریشانی ءِ توکا۔ انو کسی بھی ٹینشن ءِ توکا، می شو ءَ بچاری۔ یہ جس کمو مذاق، انجوائے۔ اگر ما شو ءَ نشتگی کسے ءَ بکندیں۔ انو باندا ما دنیا ءَ چہ روشی یک ڈی جے زید بو، یک الفا۔ باندا پکا روے، ہاں؟ انہ، انہ۔ چلو، ایشی وتی دل روچ بھی گو۔ انہ، انہ، منا باندا نہ روگی۔ باندا نہ روگی۔ اللہ پاک ترا زندگی بدانی، تو نہ روے، تو روے جلدی، میں پروگرام ءَ کہہ کے۔ ترا دی پروگرام ءِ فکر ہے، منی تو زندگی ہے، یہ بارے تو نہ سوچے گا۔ ما چی سوچے، تی زندگی منا چی فائدہ داتا گولی چار کو، یک زندگی چی منا فائدہ نہیں مچی۔ ہاں، میں پروگرام ءَ را فائدہ ضروری کہ ڈی جے زید جب بھی کہتی مردم یک انٹرٹینمنٹ گندا اور من انچو کمفرٹیبل، من دیما نشتہ، من انچو کمفرٹیبل بیش ما پروگرام کنگا کہ جب بھی من اشکنا ڈی جے زید، من سکون، مرچی سکون چکر، نہ کوئی سوال، نہ کوئی جواب، بس گپ و تران بھی۔ اچھا، ماڈلنگ، ایشی ما جنک کی ماڈل کئے بیتا؟ اچھا، جنک تو مئی کرا کہ کاسی جنک کی منی کوشش بیتا۔ اچھا، ترا میں خبرے کو، میں فیمیل یار فرسٹ شو ات۔ صحیح، ہیا منی فرسٹ سانگ ءِ توکا کار کو ناز حسن والا توکا۔ اور جسٹ ما آئیا باز سپورٹ کو، وتی طرف پاچے باز سپورٹ کو، دروچ اس کو ہیا۔ مرچی من آئیا کال کنگے آں کہ بیا منی سانگ ءِ توکا پدا ما ترا زیراں، چے گوشی پیمنٹ چچو دے۔ یہ لوگا چے کشت، میدان ءَ ارت، یک مرلے ءَ پجارے۔ اور یہ انگت پہلا سیڑھی بھی نہیں، اگر دیکھا جائے۔ آئیا چار پنچ سانگ ڈنے مردمانی انہاں کو۔ جب مردم فیس بھی تو ہزاروں مردم ہی اگر انتے۔ بالکل۔ تو یہ چار پنچ مردم ڈنا چی جیسے آئیا نے انہاں ویڈیوز بنائے نا، ہاں ویڈیو بھی ٹاپ ہے تو کا چلتا۔ ہاں ویڈیو چی درد کرنا۔ انی ہرچ مردمے کرا روتے جیسے کہ وتی پہلا پیمنٹ ہے کچھ کہ اچھو پیمنٹ ہے۔ انو اچانک ایک مردمے صوبے سر پاد کے سیٹ ہے تو آ وتی دماغ ءَ خار نہ کنا۔ انو آ منا بیک جواب ہمیں دے گئے۔ تو انی من نوکے ماڈل یار تا، ماشاءاللہ۔ نہ، یک پدا یک طریقہ بھی بھی نا، یہ بچا یک ابری۔ انی من اگر اے ادارہ چی کار شروع کتا، تو من ہمیشہ صرف ہمیں ادارے واسطہ باز پولائٹ اچھا۔ اے چیز پدا جو منی سنگتاں، جو منی نا سانگ، اشانا ما، بس بلے ما اینا چی دوراں، لیکن آیانی ما انگت تک تعریف کناں۔ منی یکے فون حاضر بوتا، منی یک سنگتے ما رایا بیش گوتگوں، آئی اومان ٹکٹ بوتا، شپا آئی روگی بوتا، صوبے سرا شوٹ بوتا، آئی فیملی یہ چارگا اتکا، لیکن میں اشتا شوٹ یا شوٹا موجود بوتا۔ شوٹا اور روگے شپے ٹائما پورا فیملی یہ واسطہ نشتا منی کر رہے۔ اور تو آئی را چی جواب دا؟ آئی ہمیں جواب دا، ما کو بچا من ڈی جے زید ہوں۔ من دگہ یکے بنائنا کاراں، جسٹ من انو میدان ءِ توکا انچیں مردمے آرتا، شاید آ منی ویڈیو ءِ توکا، اور آئی ءِ ٹکر ءَ ما یک سانگے بھی ریلیز کو، آئی ءِ توکا یک ما بہترین ماڈلے زو، ماشاءاللہ، آ بھی باز وشیں ماڈلے، یک سانگے ما بغیر حجاب والا فیمیل ءَ گونا اپلوڈ کتا نی، 3 ماہ پیسرا۔ آئی ءَ تو منی کرا سپورٹ کنگے واسطہ کہ آئی ءَ گو کہ ما حجاب ءَ نہ کشاں، تو گو پرواہ نی، ترا ماڈلنگ کنگے شوق۔ آئی ءِ لوگا چے مین چیز استے، مردم ءِ لوگا چے یہ گونا سٹ، یہ بیار میدان ءَ۔ اور آ مردم ترا ریٹرن ءَ چوشے جواب بداں، تو سوچ ڈائریکٹ۔ کنو۔ اچھا، اے ما دیتا میں بلوچانی توکا خاص کر اے چیز استی، ویسے بلوچانی نہ، بعضی قومان تو دیتا، لیکن من اے چیز دیتا کہ انسان ءَ جب فیم کمو ملی تو آ یکدم، مطلب، آئی کاسٹ ہی بدلی بھی۔ تو نہ گوشی ہمیں بلوچ ہمیں عام، اچھا، منی بیک گراؤنڈ چی ہے، یک عام لوگ ہی، عام میں جنین، ہما ماحولی منی تو من گندے متی پروگرام تو کبھی آ ماحول ضرور درشان کنا۔ نی منارا کدی کدی ما اگر کمو وت ایٹیٹیوڈ توکا من جنکاں گنداں، من ہمے سوچاں، گوشاں لوگا زاناں باز خاصیں ایٹیٹیوڈ بی، مطلب ہمے پیم ہبر کن جیسے مزنیں مزنیں مردم ہبر کن۔ مئے لوگ مڈل کلاس فیملی یے، مڈل کلاس بلوچ جنک چون، منی مات چون بیتا، منی ماتا منا چہ بھی فری اسٹائل ہبر کتا۔ تو اے چیز ہستے کہ فیم ملی مردم کمو چینج بی، چے گوشے ابوبکر؟ صحیح، ہو، اے بارے۔ لیکن انسان وتی شروعات جو ہے نا، بے حیال کنگ نہ لوٹی۔ بے حیال کنگ نہ لوٹی۔ لیکن ہر مطلب خبر سے جب عروج ہے توکا انسان چو جلدی کے نا، ہاں انسان ایک چیزیں یاد بکن، یہ سر زوال بھی بہت جلدی کے۔ آہا، پدا یہ گپے کو سمجھے گا؟ ڈی جے زیدہ۔ دومی ہبر اشی نا، یک راہ ءَ تو روگ ءَ، سفر ءَ، اودا کوئی بھی ٹائر پنچر بی گاڑی ءِ، ترا زار اچھا، اسپیئر دور انچوشی کہ ہمکا جلدی تو مشہور بے، ہمکا جلدی تو جھلا کپے، پرچا کہ پشتا یک لائن لگتا بھائی تئی۔ چا من جب فرسٹ مرتبہ یتکو تئی کرا، من یقین کنے انچو بوتگا کہ منا خبر نہ بوتا کہ ما چینل ءَ ننداں گپ و تران کناں۔ جیسے کہ تو من ماشاءاللہ سے کانفیڈنٹ تو کہتے اور میں باز، میں منی کرے، میں منی تئی ما فرسٹ تو پیسرا بھی اتکگے۔ بلے منی تئی ما فرسٹ پروگرام انچو یک بنداسیں پروگرام بیت کہ نہ ترا را اور نہ منا را محسوس بیت کہ ما ہوسٹ اچھا، من کوئی بھی پوسٹ تئی گونا بکناں، ما ادا چہ برو انی بھی پوسٹ بکناں، پبلک ای انچو دلا چہ چاری۔ اور مدرے خبر شاں من دیستا دگہ مردمانی بھی آئیڈیا چہ تو پوسٹ بوتگے، لیکن آئینی ویڈیو نہ چلا، یعنی پبلک ءَ مئی مقابلہ وش لگی۔ من لکی آں۔ ڈی جے زید، ما وتی ہبرا گپ و تران ءَ منی تعریف بیگی، لیکن من تو ظالم انسان گوشگے کہ بریک ءَ منی تعریف منی ٹیم ءَ را بھی راست نہ، تئی گل چاروکا زیر کسانی بریک ءَ پدا ساڑی بی مئے گوما بے بیتا۔ وش اتکے گلی چاروکا بریکن، بریکن چہ ساری انچو کہ ما گپا اتیں ڈی جے زید ءَ، ما زید منا را ملامت کنگا یا ظاہری بری زید چی ہبر ویسے تو منا ملامت کنگا؟ من ترا ملامت کنگا تا ہما ٹک ٹاک والا ہبر چھیڑگا تا دگہ ہچ دیما ہاں، مطلب یکدم یک چیزے کسانی نی من دپان چی در ات۔ زید ہمے جو جنکا انتظار کنا کدی مالک دپان چی چیزے در بے تذلیل بکنی۔ زید انچو من جینے حرام کنگی۔ بلے خیر، ہرچی کہ من گوشتا، آئی سر من انگا بھی قائم آں۔ کہ منا واک نہ کن، 15 سیکنڈ ءِ واسطہ وترا لیپا توپی کنگ، میک اپ کنگ، پہ ترا یک ویڈیو بنائین، منا واک نہ کن، لیکن جب جب من تیار آں آلریڈی، تو منا واک کن، جب منا واک کن، من ویڈیو بنائینا، جب من ویڈیو بنائینا، تو ظاہر ہے میں شنگ کنانی۔ اچھا جی۔ تو مئے گوما یک دگہ بھی مہمانی ہمراہداری کنگی، مئے گوما ابوبکر ءَ، ابوبکر ما کمو ریسٹ دا۔ نی مئے گوما زید ءِ گوما اور یک دگہ مئے گوما گوشندہ ہستے، سنگرے ہستے، اور ماشاءاللہ اشی توار ما اشکو باز بہترین ہے اور اسٹائل بھی کمو ٹپ ٹاپ، یک نوکیں زمانگے جو سنگرانی اسٹائل مارا گندگ کہتے ہیں، ہما پیمیں اسٹائل ہے۔ بلال مئے گوما ہمراہداری کنگی، وش اتکے بلال۔ بلے کہ تو ماشاءاللہ من کہ بلال مئی فرسٹ ٹائم من زید را ہمے برا چارا کہ من بگوشاں نا کہ اے منی چی بکا، فرسٹ ٹائم ایشرا گندگے نا بلال عربی۔ اچھا بلال، تو سنگنگ ترا کدی لگی، ترا بھائی گانا گوشگ لوٹی، تو ایک سنگری ہے اور ترا باز تی پسندیدہ مشغلہ ہے؟ تقریباً میں پیسرا شاعری کتا، ما شاعری کتا تو منی شاعری سنگتانا۔ جی آؤ۔ ما شاعری کتا تو منی سنگتانا شاعری اتکا ریپ بنائینتا، لاتنا نسیں گانا سونگ وتی کتگاں۔ تقریباً چلتے چلتے باز ٹائم تک ما چارا کچھ وش بہ گیا، گڑا مائنا منا گو کہ بھئی اسٹارٹ کو وتی گانا چیزی تو بھی ٹرائی کا۔ چلو ٹرائی کنے، ما انچو آستے آستے وتی پہلا ٹریک کو، آئیے بعد دومی سیمی ما چارا وشے واقعی بھی وتی شاعری گانا۔ مطلب ریپ توکا یا نارمل سنگنگ؟ انچو نارمل، ما صرف لکھتا ٹائپ کتا، بنائینتا جوکر وغیرہ انسٹاگرام واسطہ۔ ہاں، چو بنائینتا ٹائپ کتا، آئیے سرا، آئیے سرا را داتگاں۔ پدا آئی ءَ بعد اڑائنا گو، چو، چو بیا میں نہ جوائن بو، ما گو صحیح ہے۔ پدا انچو چلتے چلتے اسٹارٹ کو، لیکن سپورٹ نہ ملے، کافی محنت کرنے کے بعد بھی سپورٹ نہ ملے، تو گڑا ما یل کو۔ بلے ماشاءاللہ منی کہ نا من انچو کہ بریکن چہ ساری ءَ گو، بچا میں توکا سپورٹ واقعی نیستی۔ پاکستان توکا ایوکا شما انا۔ منا انچو کدی کدی حیرت بی کہ سنگنگ لائن توکا سپورٹ کسی ءَ گون نی۔ پاکستان توکا مزنیں مزنیں سنگر آں، آیانا بھی نامدار بیگے واسطہ پہلا ہندوستان ءَ، یعنی کہ بھرت میں، اسٹاف ءِ نامی بھرت، ہندوستان ءَ روک پڑی۔ اوداں چی ایشاں third class, first class, second class کوئی پروجیکٹ کو ادا کایاں ہائی بجٹ پر۔ اے میں پاکستانی مردمانی المیہ ایں۔ ایون آرٹسٹ، چی گوشے تو زید؟ ادا آرٹسٹ بزگ اودا روگے واسطہ یک مطلب کسانی پروجیکٹ ملتی رواں می ابرا کہ پاکستان ءَ مشہور بی۔ اور سنگر چکے مزنیں مزنیں نام آ بلال۔ بالکل۔ ماشاءاللہ ما اگہ بچارے آنی سنگنگ، بلے انگا تک آ چے کنگا، سنگنگ ٹیچنگ کنگا، سنگنگ ءِ فیلڈ یل دا، لاتے پولیٹیشن بنتا، لاتے ٹیچنگ کنگا۔ تو پاکستان توکا ایسے، لیکن پورا امید ہمیش کہ اے دور ءِ توکا، چونکہ من زید پیسرا ہبرا اتیں، یک چٹکی طرح جو چست کا با برزا۔ بالکل۔ تو تئی کرا سوشل میڈیا پاور استی، تئی کرا میڈیا پاور استی، تو وتی چینل ءَ چو زید ماشاءاللہ سے پیچھے کے کیا چیزی؟ جھکے گا نہیں۔ جھکے گا نہیں سالا۔ زید ماشاءاللہ سے ہمارے، اللہ منا معاف کا۔ مردم منا معاف کرتا۔ ڈائیلاگ توکا باز بھاری چی فیلنگ دا۔ انچو کہ زید ہی، زید بھی ماشاءاللہ وتی لائن ہی بنائے، ما اگر ٹک ٹاک ءَ بچاری، ما اگر چیزا، ما منی وہ چکا ڈائیلاگ اسی وجہ سے مشہور بیتگا۔ تو انچو چیا نہ کنے؟ اتنا کافی ٹائم تک میں اسٹارٹنگ ءَ ٹک ٹاک وغیرہ نہ بھی کتا، پدا کچھ انچو حساب کتاب لوگ چلے یل دیگ پڑتا، پدا جاب موقع توکا روگ پڑے، مطلب یہ چیز تو سائیڈ کتا کمو وتی۔ اے کولی 15 سیکنڈ ٹک ٹاک کا تو جاب ہے توکا، ما بھی ٹک ٹاک بنائینی، میں جاب ہے توکا بنائینی، جاب ہے توکا بنائینی۔ تو تئی پہ میں جاب درستانی نہ بھی نا۔ اچھا۔ بچک کا نا میک اپ ءِ ضرورت بھی تو نہیں، زید ماشاءاللہ سے نیچرل بیوٹی ہے۔ اچھا، نیچرل۔ تو بھی اسنیپ چیٹ استعمال کرنے، ترا بھی میک اپ ءِ ضرورت نہیں۔ میک اپ ءِ ضرورت نہیں کرتی ہے نا۔ حقیقت بگشاں، اسنیپ چیٹ توکا بھی میں میک اپ کناں۔ اچھا۔ یعنی نو کمپرومائز۔ یعنی ترا وتی سرا بھروسہ نہیں۔ نا، نا، نو کمپرومائز بابا، نو کمپرومائز، میک اپ بغیر تو سوال۔ ہاں، ہمیں بھی کہ اگر باز، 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 باز اگر میک اپ نہ کنگی، تامبول نہ کنگی، گڑا بھی کمو لیپا توپی ضروری ہے۔ میں جنکانی یک المی آئی، ما ہرچ پیم وتر بد شکل چاری۔ بلے ماشاءاللہ شما بچک انچو کہ گوشی انسان وتر اگر توکاں چہ اندراں چہ وتر فیل بکنہ خوبصورت تو دنیا توکا بھی آ، دنیا چما دیما بھی خوبصورت ہے۔ ماشاءاللہ شما مردیناں شرابی وائبس جو دیما کایاں شما میک اپ ضرورت نہیں۔ تو برو آفیس ءَ ٹک ٹاک، تو اشی چی صلاح دے ویسے؟ اچھا، من ترا نو تئی گنے کترے۔ منا صلاح مدے۔ من ترا یک، یک۔ من تو تتروان چی کار ہے؟ پرش کرنا۔ من ترا یک پریشان۔ ہاں۔ تو یک جیسے کہ پروگرام یا سیر وغیرہ شتے۔ نو ترا چی کہ جیسے خوبصورت مردم انٹرویو، تئی دل توکا ڈے مچی بھی۔ سیریسلی، ما بگوشاں، منا بالکل بھی جیلسی نہ بھی۔ منی فیملی توکا، ماشاءاللہ، ماشاءاللہ، گڑیا، گڑیا جنکا، لیکن ما ہمیشہ دلان چی آیانی شکل ءَ را اللہ پاک ءَ شکر کناں، چو اپریشیٹ کناں کہ ماشاءاللہ چوشی گڑیا، اور من یقین کناں منا مذاق اڑائینگ مردمانی وش نہ بی۔ یہ جو سیرت کو جنین کناں نا، صحیح نشتم، آؤ بہن غیبت کرے۔ یہ نندان یک خوبصورتی جنین کہ ما بلکہ ہمارو چیزی تو پروگرام کدی جیسے کہ کسے ماشاءاللہ نہ کتا برائی مرائی ٹینٹ ہے تو کہنی کوئی برائی ما باز کسا نہیں کتا۔ بلے من جیلسی توکا برائی نہ کتا۔ جیلس ما شاید بیتگاں بھی، بلے جیلس ما بیتگاں گڑا ما فیل کتا کہ من ایشی چہ کمو جیلس ہاں۔ پدا ما وتی جستی جیلسی پشتا اٹھتا۔ اچھا، مرچا یک نوکے ٹرینڈ چلے۔ منی انٹرویو کر کے زید ایشی چیئے؟ ایک کئے اور تم دی منندا انتا؟ بلال تو دی بارے چیزیں بگو، منی انٹرویو گر کے مفتا۔ انا تو من بگو بلال دیما انی کی پلاننگ چی ہے، تو فیلڈ یل دے انا تو ویسے من تو لگی یل مدد بلال چی چیز ہے۔ نا، بالکل نہیں۔ دیم ترا وشنا جو چی بچا من اشیا صوبے سرا جیسے کہ منی کرا حد کو اور ماشاءاللہ کم روچے توکا منی نے جیسے مل لیتا۔ مچے کو بچا مئی قوم توکا سپورٹ کسے کت نہ کا۔ اشی توکا اشی من اگر ہما 100 روچے توکا یا 30 روچے توکا کار کتا، ما ہچو کت کنا، تئی روچانا کم کت کنا، ترا ڈائریکٹلی ڈائریکٹ مردمانی نہ ملنا ہے نا۔ باقی راہ بنائینگ تئی کار۔ سپورٹ ہمشی۔ سپورٹ ہمشی۔ شیپو، جیسے کہ بچکاں، مگو چہ کسی انتظار مکاں، جو تئی سیون اپ بوتل جب تک ڈھکنا بند ہے، جوش نہ کا، جب ڈھکنے پچ کنے تو آئیے ہبر ہی الگ بھی۔ اور میں ماشاءاللہ سے بلوچان توکا چیئے کہ مردم لائیو سنگنگ پسند کنا، مطلب میں محفل توکا چیزیں توکا۔ کانسرٹ وغیرہ میں۔ اور میں تقریباً سنگنگ آنی کفالت انچو بیگے، سنگر آنی میں جو گوشندے، حالانکہ ماشاءاللہ بہترین گوشندے بلوچان توکا، بلوچان تو ٹیلنٹ باز ہے، ہرچی تو بگو۔ اور انچی ٹیلنٹ ہے، خدا داد صلاحیت ہے، بلے قوم کجان چی اتکا۔ اچھا، دگہ قوم بچا فٹ بال بھی، چاہے باکسنگ بھی، پیس داں چک بسکی۔ ادا لیاری تو تو برو، ترا ہر گلی فٹ بالر باکسر ملی۔ بچا۔ سنگر ملی۔ اچھا، یک مردمی ڈنا چی کہ ہر 10,000 فیس دے کے صرف سکھگے واسطے، تے لیاری چکا نہ باجا کو نہیں لوگ آواز سنگنگ کرنے۔ لیاری وچ کے بلوچستان، من یک رندی بلوچستان چک وت شاعری لکھا ظالم، وت پدا شاعری جنا۔ اور چی آواز یک چکی ما ویڈیو چٹ منگو انی اگر چہ اردو ءَ بجتی کجا چہ کجا پجتگا۔ اچھا تو زید ءَ گوں کدی ملتے بلال؟ تقریباً ہفتگے۔ ہفتگے، ہفتگے تو کشی مدر ہستے۔ منی کرا ہمشی ترا اپریشیٹ کتا۔ تقریباً۔ او، دوشی ملاقات بو، ہمشی منا گوشتی تقریباً مگو بیا، مگو چو سے سین ما کافی ٹائم محنت کنگو، لیکن منی محنت نہ بڑھگے۔ چہ ما نیٹ بیٹ وغیرہ چلائیں تا نا، یوٹیوب چہ ڈاؤن لوڈ کرتا، تو زید منا گو کہ بھئی شے کاپی رائٹ لگی، فائدہ نہیں۔ اچھا، تو پیسہ زوال کنگے اور محنت۔ ہنی لوگ کتا شفٹ نا، ما دگہ جاگہ اتکگاں۔ تو اچھا، انا ایشا ویڈیو تو دی سانگ سر نیٹ چہ ویڈیو کشت چہ۔ ما اچھا، بیٹ استعمال کاپی رائٹ چیز استعمال کتا۔ اچھا، اشیو نا منی ملاقات چی بیت نی من ترا شاں۔ ما لوگ کو چینج، ما اتکو دگہ جاگہ شفٹ بیتوں۔ ما برزا چہ ایر کایاں، ما چاراں اے بلال پیداکے منی کرا۔ شی بھائی تو کجا؟ من ترا پجا کاراں، ما تئی گانا اشکتگاں ڈاک سیٹا، ماشاءاللہ من تئی گانیانا باز اشکتا۔ من بھی ایک سنگرے آں۔ من گو اچھا تو سنگرے ئے؟ شی من سنگرے آں۔ منا گڑا من شی کانٹیکٹ دا۔ شی بھائی من تئی نا کانٹیکٹ کنگ لوٹاں، ما لوٹاں گانا چیزے بھی نہ۔ من گو بیا، ویلکم، ما وہ ہمیں انتظار نشتو کہ کسے بے۔ مزہ تو تب داں تو کار کنے نا۔ بسم اللہ۔ آؤ۔ مگو بیا، تو شے منا کانٹیکٹ کو چیا کہ جنون جذبہ۔ صحیح ہے؟ جیسے کہ انو ایشیا منا وت کال کو کہ من اشتگاں بیا روے چینل۔ ایشی تو ایک جذبہ ہے، جنون ہے۔ تو اگر کوشش نہ کنے، تو نانا بھی وتی دیما ایر کا، اگر تو کوشش نہ کنے تو ورگ تو نہ با۔ اچھا، منی خیال زیادہ تر مئے توکا اگر سنگر ہاں، ایشانا پیک داتا ہی سوشل میڈیا ہے۔ تقریباً۔ اگر میں زیادہ بچارم، فالوئنگز ہم بچار، چیزاں بچار، منی خیال ایشاں زندگی ءَ کار کتا، لیکن سوشل میڈیا ہیلپ کتا، مشہور بیگے واسطہ مردماں چارتا، مردماں پسند کتا۔ اگر ما مزنی منی وتی سنگتی تابش، تابش ءَ کیا پیک دا؟ صرف سوشل میڈیا۔ Social media. آئی ءَ بھی اگر وتی یک انی یک عروج توکا یا آئی ءَ را باز پروجیکٹ ملگے اور آ بھی، اچھا، آئی ءَ بہترین لائنی زو۔ من اپریشیٹ آئی ءَ را ہمے ہبرا کناں، حالانکہ آ بھی یک عام سنگری، اگر بچارے تابش یک، تابش انچی بہترین سنگر استا مئے کرا، بلے تابش ءَ شریں یک لائنے زو، وتی ٹیم بنائینتے، پدا ایشاں دومی چیز چے کو؟ Social media. Social media. Social media تو مین چیز ہے نا، من ترا یک ہبرے شاں نا، منا نوکری سوشل میڈیا دلائیں۔ من شریں نا چہ شریں مردمان نہ ملے تو ہمیں سوشل میڈیا۔ منا کیا پیسرا زانتا؟ اور اے ٹائم توکا گورنمنٹ سروس توکا جاب کنگ باز مشکل ہے۔ من ایک پروجیکٹ ملے، میں سرا کار کو، آ کار ہے نا پسند ہے، تو میں گنا کار کنے، شی آزاد ہوں۔ وتی موڑے سرا رواں، ماشاءاللہ، میں صاحب حالانکہ من کہ ترا بھی کسی ایک سپورٹ نہ کتا، شروع انچی۔ تو بھی ہمیں عام طریقے سے۔ پیسرا میں یہ کو فرسٹ مرتبہ تو مکو شر رہے تھی، کم کم ما وا 50، 50، 60، 60 ہزار صرف وتی شوق ہے اس طرح تھا کہ منی ویڈیو سجنا چی بہتر بہ انی بھی انچو شی۔ ما اگر کوئٹہ ءَ برو دو اسٹوڈیو ءَ، لاتے مردم کار، ما انچو، انچو شغل ءِ توکا من گو ما چلو بین سنگنگ کرے۔ ما نشتہ اسٹوڈیو ءِ توکا، من چاراں بچک آئے گا اور عجیب آواز والا بچک آئے گا۔ اور آ صرف وتی شوق ءِ واسطہ پیسہ دے گیا تو شوق ءِ واسطہ۔ یہ بھی ہستی، لیکن اگر ترا پروفیشنل، اچھا بلال تو مارا بگو تو دیم ترا شاعری ءَ زیے یا سنگنگ ءَ دیما برے اور تی ویڈیو کدی مارا گندگ کیت وتی؟ انشاءاللہ، انو تو زید بھائی ءَ گوں ہبر کتا، تقریباً ما وتی آفیشل کار ءَ نی پہنچ لگے۔ نو ہبر کتا، میں وہی شوشتا وتی گروپ ءِ توکا برمانگو، منی گروپ ءِ توکا دو سے کساں، دو سے کساں تو مطلب سپورٹ نہ کنگیا۔ بقول یہ کا پیسہ زوال کنگے اور تی جو لکھگے آیا زوال بیگا، ٹھیک ہے، کاپی رائٹ ہے، نیٹ نہ چل گیا۔ اور ما یوٹیوب بھی نہ داتا وتی، چینل پچ کتا، ہچ نہ داتا۔ نو من چو چلائنا کو، مطلب، ما شوق ءِ سرا جتا، ما گوشتا بس ما بجنا وتی گانے گوش کنا۔ نو ما جتا وت اشکتا۔ نو من بعد نے گوشتا کاپی رائٹ لگی، ما گوشتا مانا نیٹ دیگی نہیں، یوٹیوب دیگی نہیں۔ ما شے یک صلاح مشورہ دانا۔ من شے کاپی رائٹ جب چالو کو، ما گو تو چچو گانا بنائے نا۔ شی ما پنچ بھی بنائے نا، سے بھی بنائے نا۔ ما گو تو چوکاں، یہ دونوں گانے نی پیسے یک جاگہ پہ یک گانے بنائے۔ یک گانے بنائے۔ بہترین۔ یک گانے بنائے، جو میوزک بھی تئی بھی بھی، ویڈیو بھی تئی بھی اور تئی آفیشل۔ اور ماشاءاللہ تی لک بھی ماڈل پیمائی بھائی، وت بھی ویڈیو بیا۔ اور شاید نیکسٹ چکر ہے منی گنا بیتے، اشی بھی یک مقام ہے، یک لیول بھی بیتے۔ نا، منا یقین ہے، ماشاءاللہ اشی فیچرز انچوشاں، اشی اسٹائل انچوشی، ای ضرور اچھا، الفاظ لکھگ سجنا چی زیادہ محنت ہے۔ محنت۔ اے ہمائے نا لکھگ ضائع کنگے۔ ضائع۔ انی یک ریپ لکھگ واسطہ ترا چچو الفاظ جوڑ کنگ پڑی پورے۔ ایک الفاظ ہے نا، بس نشتگے چاول۔ چلو ریپ سنے نا، سنے۔ نا، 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 نا۔ من بچا، من اگر ریپ سنے نا، شما کجا روے؟ من وا ماشاءاللہ مشہور با۔ شما را کیا چاری ہو رہا؟ تو مارا لائیو ریپ سنے۔ لائیو ریپ چیئے سر؟ لیکن ادا بریک ہی زیری کر، اگر تو اجازت دے۔ ما اجازت دے۔ لاک کیا جائے۔ اچھا، بریک نہیں۔ مارا گوشگ بہ کہ بریک مزیر ات، شما پہلا چی پروگرام باز ضائع کتگا۔ اچھا، نی ریپ سنائیں مارا لائیو۔ اچھا، لائیو چیئے سر سنائیں نا تو؟ لائیو مائک کے سر سنائیں، مائک کے سر چی ٹاپک چیئے؟ ٹاپک، اچھا، تو انی نہیں لکھ کے۔ ٹاپک اچھا، ما تئی تو چار لائن گوشے، زیادہ نہ کتا چیئے کہ پرہاد۔ منی سارو گرو لائن گوشے نا۔ ما پیسرا بھی گوشت کہ لائن، بس یل دوڑے نہ گوشت۔ ہاں؟ او نا؟ ہاں، بگو، بگو۔ بس گڑا سانگ ہی پلے کنی، سانگ ڈائریکٹ جنی۔ ہاں، زید سانگ پلے کنی۔ فرہاد ماشاءاللہ، فرہاد ماشاءاللہ بہترین۔ بہترین۔ میں فرہاد جو استی، میں بہترین۔ اچھا، منی یک بہترین سنگت ہے اور ہر ٹیما منی ہر جو کارے جو چینل ہے، ڈائریکٹ ما منی فون اٹینڈ کا، ماشاءاللہ ہر ٹیما حاضر ہے اور اللہ پاک یہ صحت بدا، تندرستی بدا اور انچو دیما میں عزت ایر بکا۔ میں چینل شاہ رخ خان ہی ماشاءاللہ۔ اور انا، انا، ما گوشی فرہاد، گڑا چے بکنی؟ اچھا، اسٹارٹ کنگی انتی۔ تو ڈی جے زید جو استی، میں واسطہ گانے جا، مردم حیران، مالکا کندگی چی۔ فرہاد باز زبردستی کارے کو۔ اچھا، ماشاءاللہ نام بھی انچو وشی کشی، کسی گوشی فرہاد۔ فرہاد شیریں، فرہاد یک باز بڑے لو اسٹوری۔ شیرین فرہاد محبت جدائیں، مرچی کی دوست استے بے وفائیں، مرچی منائیں گو باندا ترائیں، سیاہ مارے پیمیں ڈنگ جنائیں۔ او ہو، سیاہ مارے پیمیں ڈنگ جنائیں۔ ویسے ڈی جے زید تو یک کسانی اسٹوری مارا پتہ ہے۔ شریف باز وقت پیسرا سن 1995 ایشیا اسٹوری مارا گوشتا بیتا۔ تو مارا بگو، تو مارا بگو، تئی شاعری توکا تو ایشی شاعر ہمیشہ، ڈی جے شاعر ہمیشہ اداس روح۔ صحیح؟ اداس روح۔ تو وتی جب تو شاعری لکھے، ترا کجام شکل یاد کیت؟ تقریباً منا ہما ٹائما جو تقریباً میں اسٹارٹنگ کنگا تو میں بازے کس باز پلاننگ کتگ ات، فوٹوگرافی کے توکا بوتگے میں ٹائم آل مالا فوٹو شوٹ کتگے ویڈیو وغیرہ۔ تو تقریباً ما بازے سامان مامان یا گتا منی کافی سنگت، سے چار سنگت آتے، من درو سامان مامان نالے پروگرام برابر آتا سجے، مطلب منی سامان منی چیز آتا، مور نشتگ آتے، نو درکا کے 10 منٹ پہلا ما اشتاتگو بھئی ما پیدا کے، نو ما اشتاتگو تی جاگہ سرا، ایک آیا منا برا۔ منی پروگرام آت، منی سامان آتا، تو شنو نا یلدا شو۔ پروگرام بھی شنا اٹینڈ کو، درو چیز شنا کتا، برابر ہے کتا، تو رندا تقریباً منی کرا یاد تا، دومی روچا یاد تا۔ مچ بھی نگو، مچ نشتگ اتاں۔ دومی روچا بھئی چوچو شتا یار، ما اچانک دراتے آنا فون کتا اتاں۔ ما یہ بھی نگو کہ بھئی کانٹریکٹ منا ملتا یا من ترا گوشتا بھئی منی سامان تو آئینا یہ کانٹریکٹ داتا۔ بالکل۔ اور من روگا بوتگو وت بھی۔ من روگا بوتگو۔ گڑا ما ہچ بھی نگو، ما چاراں آئی کافی ٹائم بعد پتہ چو کنگا لگتا۔ گڑا ما روگا گلدا، روگا گلدا ما نشتا بوتگو لوگا۔ کار بھی دستا نیست تا ٹائما۔ گڑا نشتگو۔ نشتگو، نشتگو، نشتگو۔ بور بوتگو ہچ بھی نکتا۔ گڑا بس نزاناں چے بکن، انسٹاگرام چلینگا، جب کافی چل گیا، اچھا، انسٹاگرام۔ خاص کر میں دیکھتا کہ جب انسان دل دکھ بھی یا کوئی ٹینشن ہی بھی یا باز مایوس بھی تو دنیا ہے چی یا کوئی مردم چی، گڑا زبردست شاعری دماغ ہے۔ تقریباً۔ ہے نا؟ تقریباً۔ مطلب تو گڑا تو ماحول تشکیل کو، تقریباً شاعراں بچا اردو شاعری تو کا اداسی چی ہے مان؟ اداسی ہے۔ حیران بہارو پھول برساؤ میرا محبوب آ رہا ہے۔ ابھی گروک والا اسٹائل ہے۔ پول برسا، مئی گرا چو پل زیادہ ہیں تو تقریباً گوشت نہ کنا نا، دپی کے توکا چچو پروشتگاں، چھ حساب سائیڈ نا، گوشت نہ کنا، گڑا تی الفاظ شاعری کو گوشاں۔ من یک چیزے نوٹ کتا، شاعر میں نا، باز خراب دھوکا وارتگی میں نے، مارے من وارتگی۔ تقریباً۔ میں سرا لگ گتا، اے شاعر ہاں۔ تقریباً۔ اے دو رنگی جہاں دستا ماں چا وتا، اے چی ہے؟ یعنی یہ پورا دو الفاظانی توکا پورا زندگی دست۔ جب تک مردم دنیا اس تلخ حقیقت نگندی، تب تک مردم شاعر جوڑ بیت نہ بنی۔ ترا ضروری ہے، ترا ضروری انگلش نہیں کہ تو خوشی والا شاعری بھی، اردو ہے تو شاعری غم غم والے، واقعی، اور چلی مطلب، بھی۔ تو بچہ کم، باز کم شاعری ہو، جبکہ گندگی نہیں خوشی توکا، اگر تو اردو آ رومانٹک شاعری بھی مانی تکل غما پر رہی۔ غما پر رہی، واقعی۔ مشے چنکانی مجھے درو چیز شاعر بنک بڑی نا۔ من ہاں، شاعر درو دنیا جنک کے سر جنک ختم۔ بچکانی وجہ سے شاعر جوڑ بوتگ، لیکن اے شری ابھی نا، یعنی کہ جنک ماشاءاللہ شما انچو مضبوط کن کہ شما یک فیلڈ یہ توکا یک باز بلے دیوداس بننتے۔ شر۔ دیوداس بن، دیوداس انگا تک مشہور ہے۔ اچھا، بلال کوئی سانگ میں کرا ہستے؟ تقریباً داتا کہ۔ بلال۔ تو بلال ہے، بلال بھی یک گانے ما گوش داری اور ما امید کنی ماشاءاللہ یہ گانا جو سی باز کامیاب بھی۔ اور بلال امام دعا بھی گونا۔ ہاں، فرہاد، سٹارٹ کنیں۔ دست بندی ہمشی جب گانا سٹارٹ بھی میں مائک بند بکن۔ من دیگه زید جستی زیادہ ما دپا داشت نہ کنی، ما کنٹینیوسلی گپ پئی۔ اچھا، بلال گانا سٹارٹ بیگی اور بلال را مائک بھی دے۔ یہ بدی پشتا سے۔ اب تمہارے حوالے وطن۔ یہ وطن تو۔ Okay, start. دور جا رہا ہوں، یہ زہر بھری بوتل میں پیے جا رہا ہوں، تیری یادوں سے دور جا رہا ہوں، یہ زہر بھری بوتل میں جا رہا ہوں۔ چے بدیاں تئی مثال، تئی حسن بے کمال، تو منی سوال، تو منی جواب، منی تو گلاب و نازل برتا، تو منی شپانی واب۔ ما چنچو پرشتگاں تئی راہ سرا نشتگاں، تو نزانے تئی بغیر منی روچو گوستگاں۔ یک یک لفظ ما وتی دل ء گوں ما بستگاں، تو نیائے پمشکا ما جون ء دگانے گوشتگاں۔ تو منی عیسیٰ ہے، منی دل ء تاہ جان، تو کجا ہے چیا چاہرگا نیاہے، تارا شرم زاناں دروگ بندی اے زمانہ، نہ کہ تئی بدلہ پاد کے تو جانے جانا، بل ایشانا بیا منی کرا تارا جانا، منی نام ہے شگانا، منی نام ہے شگانا، ہاں، منی نام ہے شگانا۔ تیری یادوں سے دور جا رہا ہوں، یہ زہر بھری بوتل میں پیے جا رہا ہوں۔ تیری یادوں سے دور جا رہا ہوں، یہ زہر بھری بوتل میں پیے جا رہا ہوں۔ کچھ نہیں پتا میں کیا کیے جا رہا ہوں، جو تو نے دیے زخم آج تک میں فیل کیے جا رہا ہوں، جا رہا ہوں، جا رہا ہوں، جا رہا ہوں۔ تو نہ ہو پاس اب کچھ بھی نہ لگے خاص، تو کیسے کہہ سکتی ہے تیرے بنا خوش ہوں۔ ایسی کوئی رات نہیں جو تو آتی مجھے یاد نہیں، تیرے بنا رات گزرتی نہیں، کیوں میں بدلتا نہیں، بدلتا نہیں۔ تیری یادوں سے دور جا رہا ہوں، یہ زہر بھری بوتل میں پیے جا رہا ہوں، جا رہا ہوں۔ واہ، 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 فرہاد، اپریشیٹ یو۔ بس دو، ترا فرہاد، دلبڈی دیگ ضروری ہے۔ فرہاد، تئی واسطہ چار لائن، شیرین و فرہاد محبت جدا ہے، مرچی۔ چلو، جری دیما اشتر نہ گوشاں، باز مزہ آئے تو ماشاءاللہ بلال۔ باز زبردست۔ اور بلال، ماشاءاللہ، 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 تو گانا، میوزک، کمپوزنگ کیا ہوتا پہلے انہوں کو؟ تقریباً یہ ہما نیٹے بیٹ، جو میں نیٹے بیٹ ہوتا۔ اچھا، کاپی رائٹ بیٹ۔ پیسرا گوشت، اور ماشاءاللہ شی وتی ووکل آواز شی درو وتی گی۔ تو گندے چچو کوالٹی وائز اگر شی ما دیمترا صرف جیسے کہ مطلب کمبینیشن نا، اتنا ریپ ہے، ایک دم فاسٹ آواز ہے، اتنا بالکل سلو یک آواز ہے کہتی نا۔ تو ایشی کمپوزنگ ہے، ورنہ بارے اب گو اور من کے شاعری سے وت کتا۔ تقریباً درست جی۔ ہاں، میں قوم ہے دھوکا، کہہ گوشی کہ ٹیلنٹ کمی، بلال ہستی نا۔ تو بلال ایشی کمپوزنگ کے بارے اب گو۔ ماشاءاللہ کمپوزنگ من کے نوکے دوری ہے میوزک ایک مبتا پرانے ٹپیکل بلوچی میوزک۔ تقریباً نا، پرانے والا، میں یوں کار کرنے کا تو کو آیا لکھتا تو پرانا ٹائم، مطلب میں یہ سنائنتا۔ آئی ءَ منا کم سے کم دگہ چیزے گوشتگا، مطلب اے پیمی کنے، یا پیمی کنے نا۔ تقریباً ما گوشت چلو صحیح ہے، گڑا ما شپا نشتا، ما ہمشی ما چارے چوش چوش پلان گومن، بیٹی کشت ما۔ بیٹی کشت ما آ گیا تو شپا، آ گیا تو تقریباً ما بھائی ہمشی سرا ٹرائی کو، ٹرائی کو، ٹرائی کو، ما چاراں اے پیم اردو سانگ تا منی۔ ما لکھے، ما ہمشی شی سرا حکم تقریباً ما گھنٹے تو کئی لکھے تگا تا۔ و ما گھنٹے تو کشی تیار کو، کمپلیٹ کو، من کا ریپ ایرا تا، پشتا ما چارا ریپ ایر لکھتا۔ ما ہمشی یاد شی ایڈ کو، ما کو برے بلوچی نا اردو وش لگی بچا ریپ کنا۔ تقریباً ما گڑا سنائیں، ما ایک سرا راہ دا ما چاہیے، ما گو شی بھائی، صحیح ہے بھائی، برابر ہے، اوکے ہے، ما گو صحیح ہے برے۔ اچھا بلال، دیم ترا بلوچی گانے تو کو دیما رو یا نا اردو ہی جم پلاننگ؟ تقریباً بلوچی ہے۔ تقریباً بلوچی ہے، بلوچی تو کا انی منی گنا ٹریک پیدا کہ ہمیں ٹائپ پہ ٹریک کی تو سوچ ترا چو مزہ کے اشکنگا جب ما دوبارہ کھائیں۔ ڈی جے زید اور بلال۔ بلال، دو مطلب دو ٹام اینڈ جیری۔ ٹام اینڈ جیری مانا۔ کائے گیا؟ اچھا، تو یک شاعر اشکتا، ایک قوم نوجوان تو چچو بزگے، ڈیہانی واجہ انگا تو بزگے، یعنی درو چیز میں کرایا۔ سپورٹ نیستی۔ بزگے چیا؟ تعریف نہ، تعریف کسی نہ کا۔ بچار من ترے قبل شاں۔ ٹام اینڈ جیری باز بہترین کریکٹر بیتگاں۔ اے پورے ورلڈ تو انگا تک سدا بہار ہے۔ تو شما ماشاءاللہ سدا بہار ہے۔ ترا ما چاپا ما انچکی نہیں دیتگا، مطلب گندگا ماشاءاللہ تو انگا تک سدا بہار ہے، بلال نوکی نوکی گندگا، نوکی چکی ماشاءاللہ فارم آتکا نوکی۔ اچھا، نو من ترا خبر شاں۔ تو منا گو، من ترا گو، خبر ختم۔ فائر بیک ختم، ختم، خلاص، خلاص، خلاص۔ گولی چاروکاں، ڈی جے زید جو استی، من حقیقت گوشا استی زید، یکے تو ایشی ءَ ما اپریشیٹ ہمے ہبرا ہمیشہ کنیں کہ جب بھی ما ایشی ءَ توار کنیں وتی پروگرام ءَ، اگر ایشی ءَ را کوئی کار نیستی ضرور کئیت۔ اے کدی بھی اے جو میں تقریباً اے میں لیاری ءِ گپا کناں، بازیں کساں ادا آیاں، جبکہ من نزاناں ادا چی آیاں، لیکن ادا آیاں۔ اور جب بھی من توار کنی نی، اکری بلے لسٹ را دے وشی نیمگا۔ اے فلاں، فلاں، سپورٹ نہ کنی۔ جب سپورٹ کنگا ہی کوئی بیائے تا نا، سپورٹ کنگا ہی نا، بالکل۔ چینل شمارا دے گا ہی نا، گڑا بیائے تا۔ تقریباً۔ اچھا، وت نہ آیا، پدا وت گوشا کہ مارا سپورٹ نہ ملی۔ یعنی کہ من اگر شمے انٹرویو گرگے آں، اشی مطلب شمے عہدہ برزے کہ من شمارا وتی سیلیبریٹی کنگا یا، میں تقریباً۔ سیلیبریٹی۔ شما نی مئے سیلیبریٹی ءَ، ہمے ہبر ءَ ما آڈینسانی دیما شمارا پیش داریں۔ نی چے کنگ ءَ آں؟ آ پشتا روگ ءَ آں۔ پدا گوشگ ءَ کہ مئے کرا چینل ءِ سپورٹ نیستی، اور جب چینل شمارا توار کنگی شما وت نیایتاں۔ لیکن ڈی جے زید انچوشیں کہ ڈی جے زید ءَ را پتہ ہے کہ ویلیو چی ہے، چون ویلیو دیگی، خاص کر شی خاصیں گپ ہمشی کہ ہرچ انسان ءَ را ویلیو ایر کتا، اور اے سجنا چی مستریں انسانی نشانی ہے۔ واہ زید، ترا نام دیگ لوٹی ہاں، نی من انعام بدے، من تئی تعریف کو۔ من ترا انعام بدیاں۔ تو ہر ٹائم منی تعریف ماشاءاللہ کنے۔ بلے من چو خوبصورت نوں، لیکن تعریف تو تو کنے۔ ماشاءاللہ سے اسمارٹ ہے، مردین اسمارٹ با۔ ہاں، مردین اسمارٹ۔ اچھا زید، تو لائیو مارے را کوئی ریپ بگو نا، تو لائیو انگا تک نہ گوشتا ویسے۔ اچھا، لائیو ترا من گوشاں ریپ نا، تو چیزیں من یک انچیں ترا ریپ گوشاں جو اسٹوری ہے۔ منی وہ ہر چیز اسٹوری۔ اسٹوری۔ اچھا، تئی ایشی ریپ تو کا اسٹوری لائن ہی زبردست پہ۔ Story line. جی۔ اچھا، اشکن گڑا۔ بے وفا ءِ یاد ءِ سرا ہر روچ ما سوچانا، ہئی ءِ واسطہ ما گروانا، ہئی ءِ واسطہ ما کندانا، چمے ہٹ سے بدل مرچاں منی ہون رچانا، منی حال و احوال بیتگاں ما بدحال، 3 سال ءِ محبت تو یک دمانہ بے حال ہاں، دزگوہار ءِ گپ ءِ سرا جنے من یل دا، پرشتے منی دل تو چیا چو چگل دا، مردم منا گنداں منی حال ءِ سرا کنداں، مرچاں ہزار قسمیں دروگ من بنداں، گوشتگاں کہ وتی جان ءِ گونا کشاں، کس ءَ خبر نہیں منی جان ءَ منا یل دا۔ کس ءَ خبر نہیں منی جان ءَ منا یل دا۔ چلو، اچو الفاظ تو نوں بگوش۔ تو مارا ایک سانگ مرچی سنائے نا، تو تئی یک سانگ منی آئیڈیا چلتا، من لوٹا کہ یہ تو پدا بسنائے نا۔ کجام سانگ تئی آئیڈیا چلتا؟ منا خبر نہیں، ما وانا ہوش کتا۔ کجام، یار نا۔ اچھا، منی سانگ ایشی آئیڈیا چلتا، منی خبر نہیں کجام سانگ۔ اچھا، من تو جنگا ہوتی انچو کوئی انچو ریت کا ریپ مان کرنے، جسٹ انجوائے۔ کجام گانا، کجام گانا؟ منی یعنی آواز صوبے سرا بالکل خراب ہی، اور ما صوبے سرا بالکل بھی متی سنگنگ بچا، من یک باز مشہوری سنگر ہم۔ الحمدللہ، اگر من سنگنگ بکناں، شمئے سجنانی سیٹ کپی۔ ہمے ہبرا من اے سیٹ ءِ سر نیایاں، من اے فیلڈ ءَ ہی نیایاں، چہ کہ من ماشاءاللہ سے۔ بچا نا، ہرچی ءَ۔ انو مثال کے طور پر آئیں، تو گوشے نا کہ کسے کار نہ کن۔ انو جیسے من کسے ءَ گوشے، جیسے بلوچے، مئی وتی شرے یک پلیٹ فارم ءَ نشتا۔ انو جیسے کہ من ترا بھی مثال کے طور پر مئی سانگ پیدا کے ماڈلنگ کنگی، شروع شروع من ترا پجا میاڑتے۔ جسٹ من ترا ایک خبرے گوشاں۔ تو منا چی جواب داتا؟ ما تو منا پجا میں آورتی۔ ہاو، من تو مملتے جس من چو مثال کے طور پر نو منا ہائی لیول ایک کار کنگی۔ من تو اچھے منا ماڈلنگ واسطہ اپروچ کو تا، من تو منع کو تا ماڈلنگ کے۔ اور چہ کہ منا ماڈلنگ کنگی نہیں، انی نا شروع ان چی، ما سانگ ماڈلنگ تقریباً منع کو تا۔ یک انچی سانگ خطرناک من جت۔ باز اچانک جت۔ اچھا۔ اور ہما ٹی وی سانگ مشہور بھی اچانک بھی۔ تو کوہ سرا میں تو سر کپتگے، تو میں کپگا تو بچے تو۔ آو میں ڈرامہ یا۔ من ایک آرٹسٹ ہاں اور من نا انی و خیر منی باڈی بالکل بھی اجازت نہ تھا کہ میں ماڈلنگ بکناں، لیکن جب میں ماڈلنگ کنگے فارم بیتگاں بھی سانگ تو کا ماڈلنگ من وش نہ بیتا۔ چیا بگو؟ چیا؟ کوئی اسٹوری لائن نیستی، جنے کدی دا چوشی گوشانا چوش کنگی، کدی اودا چوش کنگی، کدی چوش کنگی۔ ہاں، تو میں اسٹوری بھی بنائے نا، سانگ تو کا ڈرامہ بھی بنائے۔ اچھا، اگر میں اسٹوری بنائیں تے، برا بھی بنا کنا۔ منی ہیرو شما انچن چکیر کنے۔ مطلب بیچارے، شما ماشاءاللہ منی سائز ءَ بیچارے پتہ ہیرو۔ اچھا، نو تو بیچارہ اتکے ہمودا پجتے نا۔ سائز زنڈا، الحمدللہ، من بلوچانی تو کہنا، بلکہ جنینانی تو کا پہلا من یک مخلوقی ہاں۔ جو شروع ءَ بھی من زیادہ زنڈتا اور الحمدللہ گوشت۔ مخلوقات۔ انی بھی منا کسے بھی گوشی زنڈ گوشا، آہا، ما کھاتا پیتا گھرانے بھائی، ماشاءاللہ۔ ما بوتے ٹکڑے ورے۔ ما بوتے ٹکڑے ورے۔ اچھا، ما چو نہیں من ترا گوشا نا، ما آپ بھی وری چربی بندی۔ اچھا۔ ما شک بھی ورے روت۔ اچھا، تئی آپ سمجھو، شمئی آپ منرل واٹر، ہم لوگ کا پانی گٹر کا پانی۔ ظاہر ہے، میں واہ، کیا بات ہے۔ ہمیں تو دیجے، نی تو گپی کو، نی تو جو باز اچھا، یہ امر، میں گپی کو۔ شمئی آپ منرل واٹر، میں آپ گٹر ہے آپ۔ واہ۔ ہمیں تو نکچے، ہمیں یہ ایک ڈائیلاگ ہی باز مشہور۔ اچھا، منی سنگت ہے، یہ خبر ہے، منا یاد کہ شی میں شتگ سورا، شپے ٹیما بلوچی طرح خبر ہے، لیوا وغیرہ بھی۔ شی منا نندارین تھا کہ آ سنگت میں ماشاءاللہ بہت اچھی سنگت ہے۔ گوشی ما نشتگو، منا تنا گتا نو آپ ورگی، گوشی صبر کن، تو چیئے تو اس نورس بنائینتا۔ یہ پورا شپ شی ارینج کتا، درو چیز کتا۔ شپ صبح سر جیسے کہ 3 بجے، 9:30، سجے شپ نوک کش کے نشتا۔ صبح سر نورسا کارا تو شی یک بوتلے پورا شنا آپے نے تو ٹلینتا، شی کلی آپ بوتگا، شی ہمیں آپے واسطہ تو تک آپ نہ ورتا۔ صبح سر شی کلی کلرا نورس کجا؟ ما کوئی بلوچانی پیشن نوکے رواج کم کھاؤ، چلے جاؤ۔ چلے جاؤ۔ میں سیرانی تو کنچوشی۔ ما تو وارتا ہے؟ اچھی، روح افزا؟ روح افزا۔ تو برانڈ نام گر کے میں چینل تو کا؟ نہ، ما چے روح افزا، نوں رمضان ہے، ما تو نام نہ گرا، چیئے دفعہ روح افزا بچا، ما شربت باز کم ورا، منا لسی دوست بی، دیسی۔ اور ماشاءاللہ سے من صحت ہی تو کبھی دیسی ترا ایک خبر ہے، دیسی چیز نہ ملی۔ او دا چیز، ادا کایا، کایا گانے دیسی نہیں، پردیسی بنا۔ دیسی مطلب دیسی ٹیسٹ۔ دیسی ٹیسٹ۔ دیسی مطلب تئی اصل لوگ یعنی شہدادپور ٹنڈو آدم ہے تو انچو بگو نا۔ منی اصل لوگ ما باز دیہاتی مردمی ہے بابا۔ کجا؟ باز دیہاتی مردمی، انگت تو من دیہات شیریں فرہاد، سسی پنو آئینی پیدائش بوتا، ما جنگلانی گیابانانی توکا۔ او سسی پنو، منے سسی پنو چارگے منا باز ویسے شوق ہی۔ اے اسٹوری ما کسانی اشکتا، لیکن گوشی اشی کوئی ثبوت نیستا۔ لیکن خیر، دل گوشی کہ برو انچی جگہ، انچین جگہ کہ ہما اودا یک ہسٹری ہے۔ اچھا، شما تو بیدی برویتا، شما وہ آرٹسٹ ہے، شما بیدی کہ چوشی جگہ برویتا، شما شروع مردم، کلے مردمانی گا، بھٹو قبر سر رو دعا لوٹا۔ اے ہبر کم کنٹروورشل اے۔ من نگو گولی شاہ رخ اشیا گوشت، منی بالکل بھی قصور نہیں۔ زید، میں پروگرام واد ہلاس بیگی، تو نی مارا لٹ واری نہیں کہ بالکل دنبا ہے۔ نہ، نہ۔ تو یک مختصر میسج ہی تو وتی ہما مردمان بدے جو جیسے بلال پیما، ابوبکر پیما کائگ لوٹا فیلڈ تو کا، لیکن ہمیشہ ہمیں گوشا کہ مارا سپورٹ نیستی۔ تو اشانا تو چی گوشگ لوٹے؟ اچھا، من شمارا اے گوشگ لوٹاں، بچا ٹیلنٹ جو ہستے نا، اگر ہستے شمئی توکا، تو کسے انتظار مکنے، نہ کسے ودار بکنے۔ وتی محنت، وتی، اگر کسے کرا موبائل بھی ہستے، مرچا جدید ٹک ٹاک، شک ٹاک اتکگا، وتی لوگا ہی یک ویڈیو پوسٹ بکنے، کسے دورا منت سماجت مکنے۔ انچیں مقامے ءَ بیائیں کہ دیمتریں مردم مجبور بہ بی کہ من اشی ءَ کوئلہ ءِ کاناں چہ چست بکناں، ہیرا تک بپجاریناں۔ پہلا وتار چیز دے چیا کہ انوں آ دور نہیں کہ کسے کسے کڈا چہ کشی۔ انوں الٹا تو کشوکے ءَ ترا مان کنتے کڈے توکا۔ تو کوشش ہمیں بکنے کہ وتی ٹیلنٹ ءَ دیما بیاریں اور جسٹ شمی کرا موبائل ایریں۔ اگر کسی لوگا کسی کرا یک موبائل ہے تو آئی ءَ چہ کوشش بکن، یک غلطی بی، دو غلطی بی، سیمی غلطی کدی بھی شمے نہ بی، چیا کہ ما درو قوم ہیرو ہے، ہرچ مردم ہیرو ہے، صرف ہمیں نگوشی کہ ہیرا جب کوئلہ چہ کشیگی صرف صاف کنگی۔ جب آ صاف بو، گڑا دنیا یہ داشت کت نہ کن، یہ ریٹ ہمیچو بی۔ تو گائز، واہ۔ بیائیں دیمترا کار بھائی، کنیں۔ تو بلائیں ادیب، یک بلائیں اسکالر میں دیما نشتے، چونی چونی شریں میں جی مثال دے گی، زید سلامی، تو ماشاءاللہ یک باز بلائیں مردمی بنت کریں، اگر تو چاہے تو۔ خیر، تو انگت تک نہ چاہے تو۔ گورا من تی ما پر نہ کنا۔ او اتنی تو بلائیں مردمی چون تی ما پر کنا، برزا بیچارہ۔ آنی بلال تو مختصر یک میسج بدے۔ منی میسج ہمشے کہ بھئی، ما تقریباً کافی ٹائم ما یل داتگ ات، پدا ما سوچت بھی پدا ہمت کناں۔ بقول زید بھائی کا ٹیلنٹ وتی گے۔ تو ما وت خیال کو، من کسے نہ کو کہ بھئی کسے سپورٹ مکاں، دیما ما بڑ، گڑا ما وت خیال کو بھئی کسے نہیں تے واقعی، ما گندگوں۔ لاتے مردمان گوشتا کہ تا پلان آرٹسٹ بھی برو کار کنتے تئی گنا۔ ما شتگوں آنی کرا۔ آنا گوشتا بھی نہ کا، ما پھر بھی شتگوں، مقصد کوشش شتگوں آنا وڑا کلیئر یک درست دپا یکے جواب ہے کہ مطلب ما بھی محنت کتا ہے کہ تو بھی محنت کا، تو بھی بڑھے، تو بھی چڑھے۔ مطلب مقصد کم سپورٹ لوڑی، اسٹارٹنگ کنگی چیز صرف اے سمجھی نہیں۔ تو بیچار جدید دور ہے، سوشل میڈیا، نیٹ، یوٹیوب، سرچ کا چے نہ ملی۔ تو بس ہمشانی ہبر تو شنن تانا تانا اشکنا گشکنا گڑا ما یل داتگا، ما صرف لکھتا، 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 ما جمع کتگا۔ تقریباً نو سیمی چارمی ٹیگ بگے، پدا ما زید بھائی انہوں ملتا، ما بر کو، سجی چیز ما سمجھتا، تے الفاظ ضائع بے گیا اور تے پیسہ ضائع بے گا، کاپی رائٹ وغیرہ چلنے لگا۔ صحیح گوشتی، بالکل صحیح۔ تقریباً میں دو چیز گوشتا اور دوسری منی سنگت ہی میسج کو منا بیا کہ ٹریک استے رویں، ما گو انا یار، ما چش نہ کرنا، فائدہ نہیں، نہ رو گیا نیٹ یوٹیوب چینل نہ رو گیا۔ گڑا ما کینسل کو، ہمشی منا زید بھائی ملے، اشی روے باندا چشے آیا میسج لیکن زید منی کے آئیڈیا تی واسطہ بہترین ہے کہ چار پنچ گانے چ شتری پیسہ یک گانے سے لگ گئے اور یکے محنت بکا اور یکی شنگ بکا، چہ کہ انسان یکی مئی باز چڑی تو ماشاءاللہ سے بہترین یک آئیڈیا استی تکرا۔ یہ آئیڈیا ضرور تی کامیاب با۔ باز باز منتوار زید، تو وتی چشمہ بھی کشے۔ اور باز باز منتوار بلال کہ تو اتکے۔ ابوبکر تئی بھی باز باز منتوار کہ شما سئیں ماشاءاللہ میں پروگرام ءَ پنچ چاند لگ گئے۔ چار چاند والا الفاظ کینسل۔ پنچ چاند نی مثال دے گیا۔ بلے چاروکاں شما پروگرام وہد بیتا ہلاس نی منا بزاں مہلکہ بلوچ ءَ بدیتا اجازت، وتی خیال ءَ بکنیت، مات پت خیال ءَ۔ اللہ ماہر بکنیت۔ منی نیمگا چنی اللہ میارے۔